التماس دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الٰہی، جتنے حاضر ٻیٹھن، گناہ معاف فرما۔ بانیان دے مال رزق اچ مالک اللہ وسعت عطا فرما۔ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ سوائے غم شبیر دے دنیا دے ہر غم توں محفوظ فرما۔ پہلی اور آخری دعا ہے حجت قائم وارث کعبہ بقیۃ اللہ الاعظم دے ظہور اچ تعجیل فرما۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر بآواز بلند صلوات۔ صلوات واحد عبادت ہے جس وچ خود اللہ شامل ہوندا ہے۔ بلند صلوات پڑھو۔ اللہم۔ کوئی لمبی مجلس نہیں، بانی دی حیثیت وچ حاضری ہے۔ میرے بعد حسین بادشاہ دے عزتاں والے مداح منبر تے موجود ہن۔ پہلا لفظ ہی غربت دا آہداں، جیڑھا بندہ حاضر ٻیٹھے، ہنج ڄاݨے مسافر شام دی مہر ڄاݨے۔ اپݨے آپ کوں تھوڑا نہیں سمجھݨا۔ اے ذکر کہیں مجمع دا محتاج نہیں۔ میں حسین بادشاہ دے ہر منبر تے آہدا رہناں، اے ذکر اوں بھیݨ دی دعا ہے جن مسلماناں سکے بھرا دی لاش تے رووݨ نہیں ݙتا۔ بھلا ہونے سیدہ عالیہ راضی رہونے، جیندی بھیݨ کوں مسلماناں سکے بھرا دی لاش تے رووݨ نہیں ݙتا۔ جیندے بھرا کوئی نین، اوکوں گھر آ کے مارا نے۔ جنہاں نوں سمجھ آئی ہے، ہائے نکل ڳئی ہے۔ میں آکھیا، جیندے بھرا کوئی نین، اون گھر آ کے مارا نے۔ جیندے 18 ہن، اون گھر بلا کے مارا نے۔ بھلا ہونے سیدہ عالیہ، نوکر ہاں بابا، ہتھ نہ جوڑو، ہر عزادار دا نوکر ہاں۔ شام ملک نہیں، کربلا شہر نہیں۔ بزرگ عالم دین دے جملے ہن۔ انہاں فرمایا کہ شام ملک نہیں، کربلا شہر نہیں، اے ݙو ہن قتل گاہواں۔ کربلا بھرا دی مقتل گاہ ہے، شام بھیݨ دی مقتل گاہ ہے۔ بندہ امیر ہے جئیں سطر تے ہائے نہ کیتی۔ انہاں فرمائے، ݙوہاں بھیݨ بھراواں دی مقتل گاہ اچ تھوڑا جیہاں فرق ہے۔ بھرا دی مقتل گاہ اچ ریت ڈھیر ہئی، بھیݨ دی مقتل گاہ اچ رش ڈھیر ہئی۔ بھلا ہونے، بھلا ہونے، کوئی دیر لڳی ہے، نوکر ہاں بابا۔ ݙوجھی دفعہ شام آ کھڑی ہے، رو کے آہدی، اماں پتہ کر آ، اڄاں او درخت موجود ہے جیندے نال میݙے حسین دے سر آلی سانگ کھڑی رہی ہے۔ اللہ ڄاݨے کیڑھا بندہ ہے جیڑھا شریکۃ الحسین دی غربت تے ہائے نہیں کر سڳدا۔ دائی آ کے ݙسے، ماء مر ونڄی، درخت موجود ہے۔ منظر عجیب ݙیکھ آئی آں، سفید رنگ دے پکھی ہن، جیڑھے زمین تے ڈھاندن تے مردے ویندن۔ بھیݨ کربلا دو منہ کر کے آہدی ہے، حسین، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں جیندی ودی ہئی۔ بھلا ہونے سارے جملے چھوڑ ݙتن، بھیݨ آ کے درخت نوں ڳل نہ لیس، بھرا دی غربت دے ویݨ کیتن۔ باغ دا مالی اے، اے لائن آہدے، میں سوچیندا ریہاں، ہے تاں کوئی بھرا نوں رووݨ والی۔ میں امتی ذاکر ہاں، سخت پڑھا کݙاں نہیں۔ میں ایویں آہدا رہنداں، ہتھ اچ کوئی ظلم دا سامان چا کے، 72 دی ماتم دار سمجھ کے ایہو جئیں مکاݨ ݙتی ہے جو اکبر دی ماء دے ہتھ چھٹݨ لڳ ڳئے۔ دائی آہدی ہے، سجاد جلدی آ، پالݨ آلی ماء دنیا توں بھلا ہونے۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، ہر عزادار دا نوکر ہاں۔ بی بی دنیا توں ٹری، میں ہکو ویݨ کرنے، جیندے تے بھیݨ بھرا دی مہر لڳی ہوئی ہے۔ بی بی دنیا توں ٹری، نوری کائنات لڳ ڳئی ہے۔ سجاد امام دور ونڄے ہا، پاݨی گھن آوے ہا، وت غسل ݙیوݨ دی جاہ تے اچانک دائی پٹیندی ہوئی ٻاہر آئی ہے۔ اکھاں نہیں، ساوݨ دے بدل پئے وسدے ہن۔ بی بی آہدی ہے، سجاد امام ہے، امام دا پتر ہے، مسئلہ ݙسا، میت دی کوئی جا خشک رہ ونڄے، حرج تاں کوئی نہیں ہے۔ فرمیندے، نہیں ݙاݙی، پاݨی ضرور پاوݨا ہے۔ بی بی آہدی ہے، تیݙی امامت دی قسم ہے، میں منہ تے پاݨی پاوݨ دا ارادہ کریندی ہاں، تیݙی ماں دا میت ہل ویندے۔ میکوں آہدی، اماں منہ تے پاݨی نہ پاویں، میں تسے دی بھیݨ۔ جی نوکر ہاں، جی بابا نوکر ہاں، ہر عزادار دا نوکر ہاں۔ غسل ملے، غسل توں بعد کس چیز دی لوڑ ہوندی ہے؟ کفن۔ بندہ امیر ہے جیڑھا انہاں سطراں تے ہائے نہ کر سڳسی۔ پیکے جتنے غریب ہوون، جݙاں دھیاں مر ونڄن، کفن پیکے ݙیندن۔ دائی آہدی ہے، سجاد، ماں دا کفن ݙے۔ میرا امام جیویں جو پراݨی عبا کیتی کھڑا، عبا لہیندا ہے، روندا ہی آیا۔ عبا لہا کے ݙاݙی دے ہتھ رکھ کے آہدے، کفن ݙے، میکوں شام کھا۔ بھلا ہونے۔ جی بابا، جی بابا نوکر ہاں، ہر عزادار دا نوکر ہاں، کفن ݙے، میکوں شام کھا ڳئی ہے۔ اڄ وطن تے مریا، ایندے مرݨ دا مل پئے ونڄے ہا۔ دائی آہدی ہے، سجاد، جنازہ چواواں۔ آواز آندی ہے، ماں ایݙی بے وارث تاں کوئی نہیں، اجازت ݙے، میں ایندے وارثاں کوں سݙینداں۔ میرا امام کربلا دو منہ کر کے ٻئی ودا کے آہدے، بیمار تے اوکھی بݨ ڳئی ہے۔ میݙا اکبر ویرݨ آوے ہا، تیݙے پالݨ والی مر ڳئی ہے۔ اوندا میت آݨ چواویں ہا۔ اڄاں ہکلاں نئیں مکیاں جو کنڈ آلے پاسوں آواز آئی ہے، ہٹ ونڄو، میں محمد آ ڳیا۔ وت آواز آئی ہے، میں علی آ ڳیا، میں حسن آ ڳیا۔ چوتھے جے نمبر تے دھیمے جے لہجے چ ہکل آئی ہے، پہلے آوݨ آلے امیر ہن، میں کربلا دا غریب ہاں۔ کربلا دے غریب دا نام ہے، میت ہل ڳئی ہے۔ بی بی آہدی ہے، سجاد، بابے کوں آکھ، کوئی ٻئی شام ہے تاں بھیݨ۔ جی نوکر ہاں، جی بابا نوکر ہاں، ہر عزادار دا نوکر ہاں۔ بابے کول پچھدے، کوئی ٻئی شام ہئی تاں اکبر دی ماں حاضر ہئی۔ ہݨ میرا امام سوچیندا کھڑے جو سارے سڄݨ موجود ہن، میں ماں کول معافی منگاں۔ باقر دا بابا جھکدا جھکدا ماں دے میت دے سامݨے جھکے تے ہتھ جوڑ کے آہدے، رہی ایں رلدی وچ بازاراں دے، او میں تیݙی منت کریندا ہاں، او تیکوں دور بھراواں۔ جی نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں بابا، رہی ایں رلدی وچ بازاراں دے، او میں تیݙی منت کریندا ہاں، تیکوں دور بھراواں پتراں توں، او ویا جنگل وچ دفنیندا ہاں، اڄ پیکے وسدے ہوونی ہا۔ جیڑھے ہتھ اللہ ماتم واسطے بݨائے نو، سر تے ضرور آسن۔ اڄاں سجاد دا ویݨ نہیں مکا جو پاسے نالوں آواز آئی ہے، ہائے غریبی آ۔ سجاد آہدے، غربت دے ویݨ کرݨ آلا کون ہے؟ سید آہدے، میکوں سنڄاݨ، تیݙا ݙاݙا علی آں۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، سجاد، ماں دے کفن دے بند کھول تے میں کوئی ڳالھ کرݨی ہے۔ سجاد بند کھولن، علی جھکدا جھکدا دھی دے چہرے نال چہرہ ملایا۔ سید آہدے، عالیا، اے نہ پچھدا جو اکبر کوں برچھی کیویں لڳی ہے، اے نہ پچھدا جو عباس دے بازو قلم کیویں ہوئن، اے نہ پچھدا جو حسین 13 ضرباں نال کیویں کٹایا۔ اللہ دے ناں تے میکوں ہکے ڳل دا جواب ݙے۔ او تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ نہیں، او میں سکھدا ٹر ڳیا دنیا۔ ڳیا توں تیں میرے نال الایا نئیں، او کیویں ٻولیے نا۔ جی نوکراں، نوکراں بابا، آخری ویݨ نوکراں، ہر عزادار دا نوکراں۔ تیݙے غازی ویر دی زندگی وچ، او تیݙا فلک نے ویکھیا سایہ نئیں۔ جیڑھے عباس دے مرید ٻیٹھے ہو، جݙاں علی آکھے عباس دی زندگی اچ تیݙا سورج حیا کیتا، فضل دے بابے دے ہتھ تاں ہن کوئی نہ جو قدماں تے رکھیا۔ فضل دا بابا پیو دے قدماں تے سر رکھے تے رو کے آہدے، نئیں وس چلیا تیرے نوکر دا، او شاہ۔